تو از خواب برخیز. صبح بر وقت خیستن جزء جدا ناپذیر حیات سربازان در ارتش است. برای سرباز که از زندگی ملکی به خدمت حربی آمده است در آغاز آسان نیست، لیکن پس از چند برایش عادی می شود. سرخیزی این کاری آسان نیست. ما پیش از خدمت آمدن اول در خونه پدر مادر سحر برای وقت نمیخیستیم. اینجا دیر میخیستیم که با مشکلی با عذاب میخیستیم. اما با ارتش آمدیم ما این با ما عادت سحر اول روز اول مشکل بود. بعداً آموخته شدیم سحر برای وقت خیستیم و از قفای خدمت به وطن یعنی صافدلانه ادا کرده ایستادیم. هر روز در ارتش یکسان آغاز می یابد، اما برای سربازان وطن هر روز مهم است، زیرا ضمیر آنها را به بیداری و هوشیاری عادت می دهد که این گونه خصلت ها در دفاع از وطن اهمیتی کلان دارند. 32 سال قبل در همین روز ارتش ملی تاجیکستان تأسیس یافت و همکنون رمز صداقت، مردانگی و نیرومندی است. اما ارتش فقط سلاح، جنگ و محاربه نیست. ارتش شامل ورزش نیز می شود که بسا رمزی است. همکنون روز سربازی وطن با ورزش پگاهی روزی آغاز می گردد و ما امروز قرار است که یک روز سربازی وطن را برای شما در روز تأسیس یابی ارتش ملیمان به نمایش گذاریم. همه چیز در ارتش حساب شده و طبق نظام مخصوص جریان می گیرد. به خاطر وجود ترتیب و نظم اصطلاح نیروی نظامی استفاده می شود. در ترتیب روز سربازان یکمین عملی که صورت می گیرد این ورزش است. مشق پگاهی روزی آغاز بخش روز سربازان وطن می باشد که خود اهمیت ورزش را در ارتش نشان می دهد. سربازان قسم حربی 06870 هم نخست به دو مشغول شدند که مادری همه ورزش ها نامیده می شود. سربازان بسیارتر به ورزش ضعیف می شوند و چست و چالاکی خود را از دست می دهند. بسیارتر سرباز در بسوهای و با ورزش مشغول شود، چست و چالاکی جسوری خود را به دست می آورد. سربازی که از ورزش دور است و در مشغولیت های ورزشی نیست او ضعیف می شود. بخش دیگری مشق پگاهی روزی عملهای نرمشی و کششی عضوهای بدن است که از عملهای حتمی محسوب می شود تا ورزشگران به بخش دیگر یعنی مشقهای بدنسازی و تقویت موشکها بپردازند. همه این مشقهای پگاهی روزی در عموم با آمادگی جسمانی سرباز در دوام روز تأثیر مثبت خود را می گذارند. ورزش به هر یک سرباز این روحیه چالاکی و جسوری می‌دهد. اگر سرباز به ورزش مشغول نشود میتواند به ضعیفی و ناتوانی سرباز آورده میرساند. از این رو هر یک سرباز را ضرور است که پیش از همه که از خواب میخیزد به ورزش پگاهی روزی مشغول شود. راست گرد یک قطار از طرف راست با قدم مارش. پس از مشق‌های پگاهی روزی سربازان دوباره به خوابگاه برمیگردند و جای خواب خود را به ترتیب می‌آورند. همچنین عملهای شستشو و کارهای گیگینی را انجام داده برای صبحانه آماده می شوند. صبح در رژه سرباز باز یک رسمی عادی ولی مهم وجود دارد و آن صبحانه است. چرا مهم؟ چون برای اجرای وظیفه ها در دوام روز سرباز نه تنها به ورزش بلکه به غذا هم نیاز دارد. من همچون یک خدمتچی حربی، همچون یک جوان به جوانان جمهوری تاجیکستان دعوت به عمل می‌آورم که به مثل دیگر جوانهای شجاع وطن و مثل دیگر سربازان شجاع وطن آمده در صف قواهای مسلح جمهوری تاجیکستان خدمت کنند. خدمت به وطن این خود شرف است. ما خدمتچیان حربی
миннатдории самимии худро ба сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон муҳтарами Мояи Раҳмон мерасонем, ки барои мо сарбозон, мо хизматчиёни ҳарбӣ чунин шароитҳои хубе фароҳам овардааст, ки мо хизматчиёни ҳарбӣ метавонем дар дилҳо гӯшаву канори кишварамон хизмати худро адо кунем. дар идома дарсҳои омӯзиши ҳарби сиёсӣ барои сарбоз доир мешавад. ин бор мо шоҳиди дарсҳои сиёсӣ ватанпарваронаи сарбозон гардидем. ягон афсар рум ҳаст. те қадами озод месани баъд мегзарӣ. طبق реҷаи рӯзонаи сарбоз навбат ба машғулиятҳои ҳарбӣ расид. сарбозон нахуст ба машқҳои сафҳороӣ машғул шуданд. кӯшиш мешуд ҳар кадом амалҳо ба тарзи олӣ иҷро шаванд. سپس سربازان به قسم‌ها جدا کردن و جمع کردن یراق آتشفشانی را اجرا نمودند. در قسم حربی 06-870 که ما در آن قرار داریم بریگاد حمله‌ور دسنتی جایگیر شده. هیئت آن در برابر وظیفه‌های دفاع از وطن همچنین در مسابقه‌های ورزشی و چاره‌بینی‌های نمایشی، ورزشی، ارتشی اشتراک فعال دارند. واقعا هم آمادگی این راته حربی در حد ستایش کردن بود. لازم به ذکر است که این راته افزون بر مشق و تمرین‌های نظامی و ورزشی طبق رژه معین شده علاوه در تالارهای ورزشی جهت بهبود توانایی‌های جسمانی خود پیوسته تلاش می‌کنند و همین سبب شده است که در مسابقه‌های داخلی و خارجی اشتراک نموده جایهای نمایان را اشغال نمایند. شعار این دسنتیان در عموم به غلبه برنمیگردیم است. дар қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон дар асоси нақшаи алоҳидагӣ пайваста дар байни хизматчиёни ҳарбии вазорати мудофиа чорабиниҳои варзишӣ гузаронида мешавад, ки бригадаи ҳамловари десантӣ ҷои аввалро ишғол мекунад ва ҳамзамон дар асоси тартиби рӯз аз субҳгоҳҳо хизматчиёни ҳарбии вазорати мудофиа 50 дақиқа ба варзиш ҳанд мешаванд ва ҳамзамон дар тартиби рӯз 50 дақиқа баъд аз нисфи рӯзӣ ҷалб мешаванд. варзиш яке аз унсурҳои асосӣ дар сафи қувваҳои мусаллаҳ мебошад. артиш бе варзиш ҳеҷ аст. همین طور مشغولیت‌های ورزشی و حربی نیمه یکم روز برای سربازان به انجام رسیده وقت تأمین نیرو برای نیمه دوم روز شد. سربازان در دوام روز دو بار وقت فراغت دارند تا کمی هم باشد فشارهای جسمانی و خستگی را رفع نمایند. یکی از چنین لحظه ها پس از خوراک نصف روزی هست که آنها دوری هم مثل دوران زندگی ملک جمع می شوند و صحبت های خودمانی می کنند. حامیان جوان وطن در این گفتگوهای آزاد و دلپذیر درباره گذشته و خاطره هایشان صحبت می نمایند. طول 9 ماه می شود که در این بریگادای هفتم حمله‌آور دسانتی خدمت میکنم. راستی از خردسالی آرزوی من همین بود که در سر برته کبود پوشیده با همراهی همین خیل سربازان، با همراهی همین خیل جوانمردانی که در از تلویزیون ها میدیدیم کار و فعالیت میکردن در درون قسم حربی. بسیار آرزو داشتیم به همین جا آمدن، خدمت کردن و اینک حاضر ما با همراهی همین خیل شخصیت ها هستیم و در بسیار چاره‌بینی ها اشتراک کردیم و به بسیار جاها رفتیم
бригадаи ҳафтуми ҳамловари десантӣ яке аз шумҳои бисёр ҳам пурқувват мебошад. бо ҳамроҳии коллективи сарбозоне ки дар ин ҷо ҷамъ ҳастем мо тӯли 8 моҳ мешавад ба бисёр ҷойҳо рафтем ва бисёр мусобиқаҳои варзишӣ рафтем кардем. шахсан ман аз номи худам мехоҳам ки тамоми ҷавонони тоҷикистон хизмати ватан модарро кунанд. бояд ҳар як шахсият, ҳар як мард бояд омада хизмати ватан модар кунад. вале миёни ин суҳбатҳо ҳамеша сухан дар бораи модар ки модар ва ватанро бисёр вақтҳо ҳам маъно медонанд ба миён меояд. ба гуфтаи худи сарбозон ки дар домони модар бузург шуда ҳамакнун дар домони ватан адои хизмат мекунанд, сухан дар бораи модар ва ё шеъри модар миёни онҳо дар чунин лаҳзаҳо писандидатарин аст. غمخونم است قبله من در فراق توست اون کس که هرد از غم من با خبر کجاست آگه نبودم از غم به مادری ولی مرگت خیال داد که به مادری ولاست. او مادرم مادرم جون مادرم مادرم جون مادرم مادرم. ما حامیان وطن هستیم. ما خیلی خوشبخت و خرسند هستیم که امروزها بر وطن خود صادقانه خدمت میکنیم. ما با برادران جمع شده ادای خدمت وطن را داریم که امروزها پدر و مادران ما خوب بخوابند و از تمام شهروندان احترامانه خواهش میکنیم که به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان شامل شده ادای خدمت را سربلندانه پیش برند. طول یک سال 11 ماه میباشد که در قسم حربی 06870 بریگاده حمله‌آور هفتم دسانت کوهی خدمت میکنیم و نصیب باشد یک ماه پس سربلندانه به نزد پدر و مادرمان برمیگردیم و بر وطن خود صادق میمانیم. نیمه دومی رجای روزانه سربازی وطن همچنان با حرکت و پرتلاش سپری می شود. همکنون حامیان میهن مشق‌های تکتیکی حربی را برگزار نموده برای روز مبادای کشور تجربه و دانش عملی خود را تکمیل می دهند. در این نمود مشغولیت ها نیز حرکت های حربی و ورزشی آمیخته می باشند، زیرا شامل دویدن و جهیدن و نشست و برخاست و استفاده از یراق ها را در تمرین های تکتیکی مشاهده می نماییم. همچنان که بالاتر ابراز داشتیم، این قسم حربی شامل بریگاده حمله‌آور دسانتی می شود و آنها نه تنها در حمایه مرز و بوم کشور بلکه به همه حالتهای فوق‌العاده در کشور آماده می شوند. بنابراین مشق‌های تکتیکی عملی جهتی از بین بردن گروه‌های نظامی غیرقانونی و تروریستی انجام بخش رجای مشغولیت‌های حتمی روزانه در قسم حربی 06870 گردید.
روز به انجام خود نزدیک بود و دومین وقت برای استراحت و فراغت فرا رسید و سربازان هر کدام آن لحظه ها را با خواسته خود و با مشغولیت پسندیده خود سپری می نمودند. برخی ها در میدانچه‌های ورزشی با بازی های دستوی مشغول بودند. طول یک نیم سال می شود که در این قسم حربی خدمت میکنم و در این قسم حربی من بسیار چیزها را آموختم و با درس جوانمردی و مردانگی آموختم و در این قسم حربی ما همه شرایط ها مهیا است و این دستاوردهای قسم حربی ما می باشد. با جوانان گفتنیم که بیایند با خدمت وطن مادر شامل شوند و بغیر از ما هیچ کس این وطن را حمایت نمی کند. برخی ها در تالار ورزشی همچنان که ذکر کردیم جهت تقویت توانایی‌های جسمانی خود که برای حمایتگران وطن و به خصوص دسنتچیان بسا مهم است وقتی علاوگی پیدا شده را سپری می‌کردند. در دوام هفته 2 روز 3 روز اومده در همین زال تمرین میکنیم. چه خیلی میگن ورزش برای سلامتی است. ارتش به ورزش نمیشود. سالمی دولت این سالمی ملت است. هر وقت که با ورزش مشغول میشم خود رو خوب احساس میکنیم. در بین ما هستند جوانانی که از همین قسم حربی در مسابقه‌های بین قشون‌ها بین قسم‌های حربی اشتراک میکنند. جایزه ها دارند. همه تمرین‌هایی که ما در اینجا انجام میدهیم برای اجرای وظیفه جنگی ما را آسان‌تر می‌گرداند. برخی های دیگر تلاشی از بین بردن نارسایی ها و بهتر کردن صف آرایی ها و قدم زنی هایشان را تکرار می نمودند. و برخی ها باز هم در یاد وطن و مادر بودند. به آچگیره با دو چشم سر دیدومه از آبایی به آچگیره فهمیدومه به آچره میگن یتیمی پوشیدن از تهمتی ما این در مفهمیدومه. البته لحظه های فراغت است و سربازان جوان چون همه جوانان دیگر شعرهای شوخ و دلنشین هم می خواندند. زیرا تاجیکان ضرب المثل دست به کار و دل به یار نیز دارند. یاری من هستی دل زاری من هستی گل و گل زاری من هستی گل و گل زاری من هستی بچه چشمانت نظر میدوزم از نم تو را میبینم و میسوزم از نم کتاب عشق را از نکشادم سبب از عشق می آموزم از نم. پس از کسب استقلالیت دولتی، تاجیکستان با دوران ناآرامی و دشوار روبرو گردیده، تهدیدهای بیرونی و جنگ شهروندی، موجودیت میهنمان را همچون کشور صاحب استقلال و کامل حقوق زیر خطر مانده بود. در چنین شرایط دشوار تأسیس یابی ارتش ملی برای تأمین امنیت دولت و احیای قوه‌های مسلح کشور بسا مهم بود. در این زمینه پرزیدنت تاجیکستان محترم امام علی رحمان با مقصد تحکیم امنیت و آرامی کشور قوه‌های مسلح تاجیکستان را تأسیس داد. 32 سال قبل ارتش ملی ما از صفر بدون زمینه‌های مادی و مالی و تکنیکی تشکیل شده تحت راهبری سرفرمانده قوه‌های مسلح تاجیکستان از ورطه نابودی نجات و امروز به یک نیروی توانا تبدیل شده است. از آن وقت این جانب ارتش ملی تاجیکستان در برقرار کردن امنیت و ثبات در کشور، مبارزه با تروریسم و جنایتکاری‌های سازمان یافته، اینچنین در عرصه بین المللی نیز برای برقراری صلح و ثبات در چارچوب سازمان‌های بین المللی اشتراک می‌نماید. 32 سال این هنوز انجام کار نیست. ارتش ملی ما راه دشوار و پرپیچ و تابی را طی کرده است و هنوز موفقیت و پیشرفت‌ها در پیشند. و اما ارتش و ورزش دو مفهومی به همدیگر پیوند و این پیوند ناگسستنی است. ارتش بدون ورزش ضعیف و ناتوان حتی در حمایه وطن خواهد بود و ورزش بدون ارتش هم معنای نخواهد داشت، زیرا اگر ارتش وجود نداشته باشد و این حمایت وطن نباشد و استقلال دولتی نباشد، ورزشگر چه کشوری را معرفی میکنند؟ اما در هر صورت امروز 32مین سالگرد تأسیس یابی ارتش ملی ما است و ما تمام حامیان وطن را با این روز مقدس
ва бисёр муҳим табрик менамоем. рӯзи артиши миллӣ муборак бошад. ҳомиёни ватан, рӯзи таъсисёбии артиши миллӣ муборак бошад. ҳамаи онҳое ки дар сафи қувваҳои мусаллаҳ хизмат мекунанд бо ин рӯзи 23 феврал рӯзи артиши миллӣ табрик таҳният гуфта барои ҳар яки онҳо хизмати софдилона таманно дорам. бахшида ба 32-солагии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон мардуми шарафманди ҷумҳурии тоҷикистонро табрик мегӯям. тамоми сарбозони ватанро барои 23 феврал муборакбод мегӯям. ҳамаи сарбозоне ки ҳастанд хизматро ба сари баланд буд карда ба назди падар ва модарашон баргарданд. тамоми сарбозони қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистонро бахшида ба 23 феврали қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон табрик ва муборакбод гуфта ба онҳо тани сиҳат, умри дароз ва дар хизматҳои худ муваффақ ва сарбаландиро таманно дорам. тамоми мардуми шарафманди тоҷикро бахшида ба 32-солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон табрик ва муборакбод гуфтаниям ва тамоми мардуми тоҷикро хушбахтию хонаобод орзумандам. ба сарфармондаи олии қувваҳои мусаллаҳ шараф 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 ҳомиёни ватан ид муборак. ба сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон шараф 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 шараф. вақте ки тоҷикистон дар хоку хуни он буд фармонравои мутлақ дорандаи камон буд пиру ҷавони кишвар ларзони ними ҷон буд сарсону хона вайрон аз дасти ҷоҳилон буд. ту омадӣ ба майдон пешвои миллат гашта ба рӯзи сахте мушкил кушои миллат қаҳрамони миллат зуру тавони миллат امام علی رحمان شد قهرمان ملت